بھائی، اے کیڑھی جا ہے؟ اے یائلی۔ ایں پہاڑ تے یائلی کیوں لکھیا پیا اور کیڑھی وجہ کنیں لوگ کیا کرݨ ویندے؟ دیکھو، دا مسئلہ اے کہ جیڑھے بندے جیندی شادی نہ تھیندی پئی ہووے نا، ہاں۔ تے او اتھاں آ کے اوں جا تے ونڄے، ولا ولسی نا، ہاں۔ گھر ہک خوشخبری ملسی، یعنی کہ اوندی شادی تھی ویسی۔ اے 63، 63 سال آلیاں میں ٻڈھڑیاں ہی ݙٹھے نہیں، نے کیا شادی نال۔ ہوسی، ہر کہیں دی اپݨی مجبوری ہوندی ہے کوئی۔ خیر، دلشاد۔ توں تے میں چڑھوں تے۔ ہاں، ادا اے ہݨ میں تہاکوں ساری وضاحت اتھاں ݙکھلیندا۔ علی کھڑے ہی آؤ، موٹر سائیکل آؤ، اتھاں پچھ توں۔ آؤ۔ آؤ، زیادہ صحیح آ۔ اے ہے مارکا یا علی، اڄ جمعرات، آخری جمعرات ہے، تو میں یا علی دا وزٹ کرویندا پیاں۔ ٻہوں ہی رش کش ہے۔ اے جوان ݙیکھو، تہاݙے واسطے منرل واٹر رکھی کھڑا ہے۔ ٹھیک ہی وݙو، خیریت ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ خیر، اڄ رش ہے، ہیں؟ اڄ رش ہے۔ چلو، ماشاءاللہ۔ اڄ جمعرات ہے نا؟ ہاں، اڄ جمعرات آخری ہے، اڳوں ماہ رمضان ہے۔ اے کھوئے ملائی والی کلفی۔ ہاں ݙاݙا، کھوئے ملائی والی کلفی کتنے دی ہے؟ واہ جی واہ، واہ جی واہ۔ اے جوان سٹنگ ہکلی پئے، پہلے پہلے آپ پیوݨی ہے۔ ٹھیک ہو، خیریت ہے؟ چساں چا میلے دیاں ہیں۔ اساں ذرا چکر لا گھنوں۔ اے دوستو، اتنا مخلوقات ویندی پئی، انہاں کنے پچھدے سے، تساں ویندے کیا کرݨ پیو؟ اے ݙیکھو اے۔ اے موڑ لے، موڑ لے، سارے موڑ ہی موڑ ہن۔ ہاں ویر، کی حال چال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ اتے ہی چڑھیندا پئے۔ ادا میں تو گھن ڄلدا اتے ہی نے، لوکاں کنے پچھدے سے ویندے کیا کرݨ ہن۔ پتہ تو ہووے۔ پتہ تو ہووے، کوئی ڳالھ تو ہووے۔ اڄ سوال کریساں میں۔ کر توں سوال۔ کی حال چال ہے بھائی؟ ٹھیک ہو، خیریت ہے؟ فٹ فاٹ ہو؟ ہاں؟ کافی رش ہے دوستو، اڄ کافی رش ہے۔ ہاں، ہاں۔ او کھڑن تھا۔ ہاں پا جی، یا علی دی زیارت کر رہے ہو؟ پا جی ڳالھ وی نہیں کردے۔ ݙاݙا، یا علی تے ڳئیں کن ڳیا اتے؟ یا علی تے گئے ہو؟ زیارت کر لی ہے؟ ابھی جا رہے ہو؟ اچھا، اچھا۔ یا علی تے کی کرݨ چاہندن؟ زیارت کرݨ چاہندن؟ اچھا، ویکھو وکھائی ہے، کوئی اصل ڳالھ نہیں ظاہر تھئی۔ ہاں، اے سیٹ کری۔ کھڑ چر زیارت کیتی اندر۔ اے ݙیکھو مایاں تھکیاں ترٹیاں ٻڈھیاں پن گدا۔ ہاں بھائی، زیارت کر لی ہے؟ ہاں، کر لی ہے بھائی۔ ہاں، بہت چڑھائی تو بہت ہے، تھک گئے ہو؟ بہت ہے، الحمدللہ، دل والے چڑھتے ہیں۔ اچھا۔ کس کا دل نہیں ہے، وہ نہیں چڑھتے۔ اچھا، ہمت لگانی پڑتی ہے۔ آپ نے وہاں جا کر کیا کیا؟ ہم نے زیارت کیا، ہم نے بہت خوب انجوائے کیا۔ اچھا۔ ہم نے صرف انجوائے ہے زیارت کی، تو کوئی اور ایسی؟ وہاں ایک ہیگی سی۔ اچھا۔ جی۔ کیا ہی ہے اڳے؟ دربار جی ہیگی ایویں اتے۔ کس دی دربار ہے، کوئی پتہ ہے؟ نہیں، آپاں بس زیارت کیتی۔ جھنڈا لڳیا اتھے، منت مندے آ۔ اچھا، منت ہی مندے ہو؟ ہاں جی۔ اور کوئی اصل ڳالھ نہیں دے؟ نہیں۔ اچھا، اچھا۔ میں دوستو ساریاں چیزاں تہاکوں شیئر کرنا تے ݙکھلینا۔ اتنا مخلوقات جو ڈھکدی پئی ہے، ویندی پئی ہے، کیا مقصد کیا ہے انہاں دا؟ ہاں بابا، یا علی دی زیارت کر لی ہے؟ بابا غصے میں ہے۔ ہاں استاد جی، زیارت کر لی ہے؟ ابھی جا رہے ہو؟ نہیں، گئے ہیں، ہٹے اچھا، تھک ڳئے ہو؟ تھک ڳیا۔ اچھا، اے جیڑھے لوک جاندے پئن اتھے جا کے کی کردن؟ ہر کسے دی اپݨی مرضی جی۔ نہیں، ویسے کوئی اتھے کوئی دربار ہے یا کوئی ایسی کوئی چیز ہے؟ اسی تاں ہݨ توڑ ڳئے ہی نہیں آں۔ ویکھا وکھائی ہے؟ نہیں، ادھی جگہ تے ہتھ۔ اچھا، کوئی خاص ڳالھ نہیں؟ کوئی خاص ڳالھ نہیں۔ ہاں، ٹھیک ہو ڳیا جی۔ خیریت، اسی ویڈیو ودے بݨدوں، ٻیا کیا ودے کروں۔ خیر ہے۔ ݙکھلیندے پیوں دوستیں کوں، ساری مخلوقات یا علی تے ویندی پئی، پتہ تے لڳے۔ ہاں ویر، ٹھیک ہو؟ خیریت ہے؟ زیارت کر لی ہے؟ واپس آ ڳئے ہو؟ اتھے کی ہے؟ کوئی دربار ہے، کوئی ولی ہے، کوئی فقیر ہے؟ زیارت ہے اوپر بس۔ بس صرف پہاڑ دی۔ یا علی مدد۔ یا علی مدد۔ صرف یا علی مدد لکھا ہویا ہے۔ اب وہ تو ویکھ رہے ہیں نا، کوئی ہور ڳالھ نہیں ہے نا۔ اچھا، اچھا۔ ہک ݙو انہاں دی بݨا کے نو۔ اساں کوئی کشے کائنی، او جیویں پنجابی آکھے، ویکھا وکھائی ہے۔ ویکھا وکھائی ہے۔ بھئی او با ویندا پئے، میں ہی ویندا۔ خیر خیریت ہے ویر؟ ٹھیک ہو؟ مزے میں ہو؟ ٹھیک ہی، خیریت ہے؟ خیر ہے، کتھوں آئے ودو؟ تھاؤ دے۔ اتھے ویندے پئن لوک۔ اچھا، صرف یا علی لکھیا پئے، کوئی ٻیا، کوئی زیارت ہے، کوئی پیر، کوئی جھنڈے دی وجہ کنے زیارت کرن لوک۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں شعیب بھائی، توں کیا او کرنا پیا؟ یار، پہلی ڳالھ تے وے کہ میں پہلی دفعہ آیا۔ ٹھیک ہے۔ زندگی دے پہلی دفعہ آ کے سوچیندے پئے کہ بھئی لوک جو ویندا پئے، ہاں۔ پتہ لڳے بھئی انہاں کی حقیقت پچھوں بھئی تے ونڄݨ دی وجہ کیا ہے؟ وجہ کیا؟ وجہ او تے ویکھا وکھائی ہے، ہور کجھ نہیں۔ اگر ویکھا وکھائی ہے تے پچھے میں تاں آہدا کہ کم کوں چھوڑݨا پوسی۔ نہیں نا۔ پہاڑ دیکھݨا پوسی۔ کھئی بچے اوئے۔ لالا۔ لال تھاں دا ہے۔ تھاؤ کھئی بچے۔ سالے آ۔ نہ وا۔ ہاں سالے۔ اے دوستو ماحول ہے سارا، تہاکوں ݙکھا لیسے۔ اے جوان جھنڈا ہا۔